السلام عليكم ورحمة الله. محاضرتنا اليوم حتكون عن الأنيروبيك بكتيريا اللي هم كلوستريديم أند أنذر جرام نيجاتيف روتس. The objectives, we are going to talk about what do you mean by anaerobic, why some bacteria the oxygen is lethal for them, and why they are calling them as obligate anaerobic bacteria. We're going to discuss this one. The other one, going to classify anaerobic bacteria. I'm going to concentrate on two bacteria genus usually, Clostridium and Bacteroides. Clostridium عبارة عن gram-positive bacilli spore former, عبارة عن spore former. أما Bacteroides عبارة عن gram-negative bacilli. I'm going to concentrate on this different strands, species of Clostridium. We're going to talk about their infection, clinical significance, and laboratory identification of each one of these species of Clostridium. Regarding Bacteroides, I'm going to talk about epidemiology, pathology, and clinical significance also, and talk about Bacteroides infection also. Let us start why we call this group of the bacteria as anaerobic. This bacteria, they are lethal when they are presented with oxygen. That's why they're called obligate anaerobes. They live only in the areas where there is no oxygen at all. And they use fermentation, التخمر, by degradation of glucose in the absence of the oxygen to produce energy, to obtain energy. Why oxygen-free oxygen damage the anaerobic or obligate anaerobes bacteria? Due to three reasons. This bacteria, which is called obligate anaerobes, unable to produce superoxide dismutase, اللي بيحول هذا الأكسجين ده الشحن السالب أو السبيروكسيد إلى H2O, O2. Okay, لو هذا الأكسجين تحول H2O, O2, نتيجة عدم إفراز اللي هو السبيروكسيد dismutase. At the same time, he cannot produce peroxidase. Peroxidase اللي بيحول اللي هو الهيدروكسيل راديكالز ال OH هذا الى H2O. Can at the same time cannot produce catalase اللي بيحول هذا ال H2O2 الى H2O زائد اكسجين. Inability of anaerobic bacteria to produce the three enzymes to protect them from superoxide او hydrogen peroxide او hydroxyl radicals اللي بيحتوي على الاكسجين. That's why the oxygen is lethal for anaerobic or obligate anaerobic bacteria. So the growth on enriched media for anaerobic bacteria, we need to reduce agent. يعني نضيف مواد reducing agent like cysteine or thioglycolate. Why we add these two? To maintain or low redox potential. اللي هم هذول الثلاثة إذا موجودين عشان to make them very low. And inhibit their presence because they are toxic, the obligate anaerobes will be the mizrah. At the same time, when we incubate the whole enriched media, we use anaerobic condition like using gas bag system, which is free of the oxygen. طبعا هذا كيف بيشتغل انه فيها envelope هذا اللي شايفينه هنا. اول شيء فيها راك فيها plates, شايفين البليتس على الزاويه هنا لونها اصفر. هذا الانفلوب بنفتحه على الطرف من هنا بالمقص, فيها باودر بنحط فيها 10 ml H2O2 distilled water H2O2. البودر يتفاعل مع المية فبيطلع اللي بنسكره. طبعا بعد نحط البلاش بنحطه داخل هذا الجار بنسكره. المية تتفاعل مع الباودر فبيطلع منها اكسجين اللي يتفاعل مع اي هيدروجين موجود هنا فبيعطيني H2O. عشان ثاني يوم بنلاقي انه في مية موجودة هنا. ثانيا كمان بيطلع لي كربون عشان يعطيني CO2 لانه في بعض البكتيريا محتاجه for growth of CO2. At the same time, we reduce the number of the oxygen in this chamber. In addition, we have at the bottom of this cover في شبكه فيها قطع حديد بنسميها باليدم كمان بتلعب دور في امتصاص الاكسجين. To all this bag or this envelope اللي بتعطيني اكسجين وبتعطيني كربون والباليدم can play a role to reduce the oxygen and provide anaerobic condition to allow anaerobic bacteria to grow. في طريقة أخرى اللي هو استخدام زي safety cabinet. As you can see, it's closed, totally closed. هنا بنفتحها بنحط البلاس أو الريجن اللي بدنا إياها ونسكرها بأحكام
وبعدين بندخل مواد زي الأكسجين، في موصلة بسلندر بدخل أكسجين وكربون عشان يعمل anaerobic condition. والشخص اللي هيشتغل في هذه الغرفة بيحط إيده هنا ويدخل إلى الداخل ويشتغل by using his hands أو this يعني model using for to put their hands and to put it inside and work in anaerobic condition. طبعا من هم الانيروبيك بكتيريا I'm going to talk about. First I'm going to talk about gram positive rods اللي هم spore form for Clostridium. We are going to concentrate about Clostridium botulinum, Clostridium difficile, Clostridium perfringens, and Clostridium tetani. The other one I'm going to talk about is gram negative rods, whole bacteros, خاصة البكتيروس flagellus. Let us start talking about Clostridium. طبعا Clostridium كلها عبارة عن anaerobic, عبارة عن gram positive, motile, non spore former. إذن هي anaerobic, gram positive, motile, and endospore forming rods. The other bacteria who form endospore هو البسيلس إذا بتتذكروا في المحاضرة اللي قبلها. بس الفرق بين الكلوستريديوم والبسيلس إن الكلوستريديوم anaerobic whereas بسيلس aerobic. هذول التو جينس اللي هم عبارة عن gram positive rods هم الوحيدين اللي بيصنعوا endospore. الفرق إن الكلوستريديوم anaerobic والبسيلس aerobic. طبعا جماعة الكلوستريديوم موجودين in intestinal tract as normal flora in human and mammals. خطورة الكلوستريديوم species أو الكلوستريديوم نفسها بشكل عام هي إفرازها ل potent exotoxin مواد سامة most potent exotoxin وده كان أخطر أنواع البكتيريا إحنا اللي من كل أنواع البكتيريا هي جماعة الكلوستريديوم and we'll show you that. واحدة من هاي البكتيريا اللي هي أو واحدة من species of Clostridium هي Clostridium perfringens. مثلا Clostridium perfringens بيعمل two diseases بيعمل tissue destructive هذا بيعمل غنغرينة هي بنسميها myonecrosis وبيعمل food poisoning. Clostridium botulinum بيعمل شكل من أشكال ال food poisoning بس بنسميها botulism وهذه أخطر أنواع وليثل قاتل. Within 8 or 12 hours if the patient didn't take any antibiotics or antitoxin كعلاج. ولكن الأطباء معظمهم give antibiotic إنه المريض هذا لو عنده food poisoning إنه احتمال عنده هو هذا البوتيليزم حتى لو ما عندوش بنعطيه antibiotic, antitoxin, antibiotic against Clostridium botulinum على أساس إنه عنده بوتيليزم لأنه خطير إذا ما أخذ العلاج خلال 8 ساعات ل 12 ساعة can cause death. Clostridium tetani بيعمل مرض اسمه tetanus أو يسمى lockjaw. وإذا بتلاحظوا هنا شكله زي الملعقة الاسبورز الاندسبورز at the end دائرية at the end of vegetative cells. The last one of the species I'm going to talk about is Clostridium difficile. هذا بيعمل pseudomembranous colitis وهذا related associated with antibiotic use. استخدام السيء للانتيبيوتكس يؤدي عدم توازن ويفعل الكلوستريوم ديفل هو المختفي بين النورمال فلورا بكتيريا فبيعمل pseudomembranous colitis. I'm going to talk to in more details about each one of these species now. Let us start by Clostridium perfringens, the first one about it, by epidemiology of Clostridium perfringens. طبعا as I mentioned before انه هو موجود as normal جماعة الكلوستريوم present in normal flora في gastrointestinal tract وكمان موجودين as normal flora في female genital tract. وموجودين في الطبيعة في السويل as free spores بيستنى لغاية الإنسان أو الحيوان يتناولها فبيعمل germination وهذا الكلام كله ذكرناه لما تكلمنا عن الأبواب. طبعا هذا الكونسيم برينجز لما السبورز تدخل induced to the أو introduced to the tissue can cause الأسباب بسبب مرضين cellulitis اللي هو عبارة عن connective tissue infection myonecrosis اللي هو gas gangrene. طبعا بالاضافه ان كلوستريديوم بيرفرنجز بيعمل فود بويزنج حنتكلم عليها اللي هي something also cause food poisoning. As you can see here هو cellulitis اللي هو connective tissue infection by Clostridium perfringens وهذه الشكل زي ما انتم شايفين الاحمرار والتهابات. طبعا هنا بيكون هذه البكتيريا موجوده في المنطقه اللي ما فيها اكسجين. myonecrosis او الغنغرينه زي ما انتم شايفين اللون الاسود. That is غنغرينه جهاز غنغرين. The only في هاي الحالة زي هذا الشخص هنا the only way to treat him and prevent spreading of gangrene هذا
إنه نعمل كات، يعني عملية البتر. أوكي، طبعا هاي البكتيريا موجودة في الجهاز الهضمي as normal flora. أوكي، في الفيميل موجود في الجينيتال تراكت، الجهاز البولي. Let us talk about the toxin produced by Clostridium perfringens. أهم توكسين هو عبارة عن إكسوتوكسين، هو الألفا توكسين. ألفا توكسين is very dangerous one. عشان هذا النوع من البكتيريا، usually when we treat it, we should use antitoxin first. We stop the toxin first, then we give antibiotics to destroy the vegetative cells. We don't destroy the spores, لأن spores أنتم عارفين highly resistant لكل شيء. فالسبورز بتنزل مع البراز وترجع للطبيعة وتستنى لغاية ما الإنسان يتم. وذاك السبورز هي عبارة عن continuous survival للكلوستريديوم والباسيلوس اللي هم اللي فيهم الأبواخ. And cannot be destroyed only by one way, اللي هو الأوتوكليفين for 15 days at 121 degrees centigrade. Okay, let us back to Clostridium perfringens and talk about pathogen, why he is pathogenic and cause disease. لأنه له القدرة على إفراز exotoxins، بالإضافة لأنه بيعمل food poisoning بيفرز enterotoxins، وكمان له القدرة على إفراز hydrolytic enzymes. طبعا عدد الإكسوتوكسين اللي بيفرزها more than 12 إكسوتوكسين، أخطرهم هو الألفا توكسين. is most important for من أكثر من هذول 12 أو أنواع، كل أنواع التوكسينز اللي بيفرزها لو أكثر من 12 نوع من التوكسينز، أخطر واحد هو الألفا توكسين. زي ما أنتم شايفين هذا في الرسمة، هذا الألفا توكسين damage mammalian cells resulting as a result of lysosomal enzymes. release of lysosomal enzymes يعني بيدمر الخلايا. طبعا الانزيم اللي هو عباره عن الفا توكسين هو عباره عن ليستينيز. هذا الليستين ما دام اسمه ليستينيز او فوسفولايبيز سي، هذا ويل ديجريد، يعني بيكسر الليستين الموجوده في الممبرين اوف ذا ماميليان سيلز. تكسير الليستين في الممبرين تبع السيل ممبرين تبع الماميليان can causing lysis of endothelial cells, erythrocytes and leukocytes. يعني هذا الفيتوكسين له القدره انه يدمر الخلايا بكل انواعها، red blood cells, white blood cells, endothelial cells. ولذلك هذا التايب A اللي هو الفا توكسين، وفي وجود الانتروتوكسين is responsible for human clostridial infection. يعني هذا والانتروكسين are responsible for disease by clostridial perfringens. عشان الكلوستريدين بيرفرنج بيعمل باستخدام الالفا توكسين بيعمل لي اللي هو جاز جانجرين، والانتروكسين عشان يعمل لي اللي هو فود بويزنج. فاحنا متفقين لانه النيتروتوكسين، اي بكتيريا بتفرز انتروتوكسين زي ستافيلوكوكس اوريوس بتعمل فود بويزنج، وفي انتروتوكسين معناها بتعمل فود بويزنج. سو انتروتوكسين عباره عن هيت ريزيستنت، والاكشن تبعتها ذا لور بارشن اوف ذا سمول انتستاين، بيرتبط بالإبيثيليال سيلز ميمبرين and cause loss of fluid and intracellular proteins، فقدان السوائل والبروتينات الموجودة داخل الخلايا، وهذه العملية تؤدي إلى الفود بويزنج. فهذول التو توكسينز مهمين جدا لازم تتذكرهم، اللي هم ألفا توكسين and انتروتوكسين which produced by Clostridium perfringens. In addition to that, احنا قلنا ان Clostridium perfringens also produce or secrete hydrolytic enzymes. فلاحظوا كم الانزيمات بتفرز بروتياز، دي ان اس، هيالورونيداز، كولاجينيز. بروتياز بيكسر البروتين، دي ان اس بيكسر الدي ان اي، هيالورونيك اسيد الموجوده في السيل ميمبرين، الكولاجينيز بيكسر الكولاجين كمان الموجوده في السيل ميمبرين. هاي العمليه كلها بيعمل ليكويفاي للتشو، بيذوب الانسجه والخلايا and promote spread of the infection، انه ينتشر، يسمح له انه ينتشر. كمان هذه الانزيمات تلعب في دورها جدا، يعني they are very بسميها virulence factors, highly virulence factors, allow these Clostridium perfringens to damage الأنسجة by liquefy them، يعني بحولهم لشكل سائل بدمرهم، ويسمح له أن ينتشر من عضو إلى آخر، ينتقل من مكان إلى آخر. فهذول the three the most common toxins produced by Clostridium perfringens، اللي هم الإكسوتوكسينز والإنتروتوكسين، هذا مسؤول عن اللي هو خاصة الالفا توكسين للجاز جانجرين، انتروتوكسين مسؤول عن الفود بويزنينج، الانزيمات بيساعد على سبريد اوف ذا انفكشن باي ليكوفاينج التيشوز.
نتكلم عن غاز جانجليون which is produced by crossing preferences. وهنا الرسم تلاحظ هنا اللون الأسود تحت الإباط أو هنا على الساق نفسه. عادة what we do here يعني إنه السبوز لما تدخل إلى داخل الأنسجة by traumatic contamination، معنى مقصد إنه عن طريق مثلا زي عامل يعمل في البناء مثلا يضرب بالحديدة مصدية، أو حد ماشي بالطريق، أو جماعة السكري. السكري إذا عنده أي جرح صغير هذا لازم يضله تحت المراقبة حتى ما يتحول هذا الجرح إلى غنغرينا، فهي نتيجة الإصابة. فهذا السبورز بيدخل إلى الداخل وبيروح عن طريق بيدخل عن طريق الفراكتشرز أو أكسيدنت أو بريدسبوزينج فاكتور. طبعا مجرد ما دخل السبورز داخل جسم الإنسان عن طريق الجرح بيبدأ يعمل جيرمينيشن بشكل الخلية اللي هي الفيجيتاتيف سيل، ويبدأ يفرز توكسينز اللي هي الالفا توكسينز او كل انواع الاكسوتوكسين، بيفرز كمان انواع من الانزيمز كلها بتلعب دور في الكيلينج اوف ذا سيلز. الانزيم الاو سبريد انفكشن، والانزيم بيلعب دور انه هو ينتشر، توكسينز عشان يدمر والانزيم يخليه ينتشر. كونه هو عباره عن انيروبيك، هي اذا في كربوهيدرات تشو في الكربوهيدرات بيعملها فرمنتيشن، عمليه تخمر للكربوهيدرات الموجوده في الانسجه ينتج عنه غاز. gas accumulation in subcutaneous spaces، هاي بنسميها gas ganglia. طبعا هذا الغاز بيكون copious and false smelling، له رائحة لونه أسود حتى بيكون black color، وبيكون له رائحة مش كويسة false smelling. طبعا من systemic effects نتيجة هاي العملية الإصابة اللي هو gas ganglia حيصير عند الشخص هذا shock renal failure. إذا لم يعالج بسرعة قبل ما ينتشر هذا الغنغرينا ممكن fatal within days، يكون قاتل في حال كان untreated. المرض الآخر هو anaerobic cellulitis، إنه بيروح للأنسجة الموجودة تحت الجلد اللي هي ما فيها أكسجين زي اللي هي connective tissue فبيعملها infection. وفي كمان muscle tissue is not involved. Okay. هو بس بيأثر على الكونكتيف تيشو انفكشن لان هاي المنطقه ما فيها اكسجين، لكن ما بيأثر وير ماسل تيشو از نوت انفولد، يعني ما بعدين يعني. فهذا الشكل هذا النوع من الانفكشن بسميها سيليلايتس زي هذا المرض. وهذا رابيد سبريد انفكشن، طبعا انتم عارفين ليش رابيد سبريد، لانه بيفرز انزيمات فبينتشر، يعني هذا الاحمرار اللي شايفينه هنا بيزيد حجمه فبيكبر لغايه ما يتعالج ياخذ انتي بايوتيك. الفود بويزنينج بيعملها كوز باي كونسنج بريفنشن لانه هو بيفرز انتيروتوكسين، ومن اعراض اللي هي النوزيا ابدومينال كرامز اند دايريا. طبعا الاعراض هذه بتظهر افتر انكيبيشن بين 8 ل 18 ساعه افتر ايتنج كونتامينيتد فود. طبعا ما راح تظهر اعراض الفيفر زي ما انتم شايفين نو فيفر، بس في نوزيا ابدومينال كرامز اند دايريا والسلف ليميتنج يعني محدود، يعني ممكن هو لوحده يروح يعني بعد الظهور بعد 8 ل 18 ساعه كنت يعني ايتنج كونتامينيشن تظهر هاي الاعراض، وهذه الأعراض ممكن تختفي بعد فترة زمنية قصيرة، يعني بعد 3 ساعات 4 ساعات أو بعد يوم تختفي الأعراض، يعني self limited يعني لا يشكل خطورة على حياة الشخص. هذا زي الغنغرينا هذا خطير طبعا لو مايونيكروزيس. في عندنا شيء اسمه مرض آخر اسمه نيكروتيك انترايتس، هذا بيصيب الباول نيكروتازم باول ديزيز with high mortality more than 50%، يعني أكثر الأشخاص بيموتوا نتيجة إصابة من نيكروتيك انترايتس by crossing preferences. هي نتيجة necrotizing bowel disease ونسبة الوفيات فيها more than 50% اللي بنصاب بهذا المرض. المرض الآخر هو الخطير هو Clostridium endometris، هي عبارة عن complication of incomplete abortion of the use of inadequate sterilized equipment، هو استخدام الأجهزة غير معقمة قد يؤدي إلى ظهور gangrenous infection of uterine tissue. تعرف الكاتتر احنا بنستخدمه للناس اللي عندهم للمجرى البول ما بيقدروش يتبولوا بنحط لهم كاتتر، فهذا الكاتتر كان بيكونتامينيت وذ كلوسين بريفرنشز فيؤدي الى اصابه بيعمل جانجرينوس انفكشن اوف يوترين تيشو. طبعا دائما في الانسجه اللي ما يوصلها الاكسجين، هاي واحده من كلينيكال سيجنفكنس الامراض اللي بيسببها كلوسيديوم بريفرنشز. Now how to identify clostridium perfringens. One of the identification way of the clostridium perfringens هو ظهور الاعراض اللي هي clinical signs اللي هو وجود الجاز جانجرين اللي هو مايونيكروزيس او سيلولايتس، هذا يكون واضح دغري بيعرف مباشرة.
الإصابة بالفود بويز نتيجة eating food أو testing the food and patient براز المريض. That's one the way of يعني to identify the organism. هاي البكتيريا grow anaerobically البلوت أجار. وإذا تلاحظوا هنا بيعمل double zone of beta hemolysis. إذا تلاحظوا هاي الكولوني في المنتصف حواليها في clear zone صغير وبعدين في the large one. فذاك كلوسين بيفرنجز في البلوت أجار بيعمل لي double zone of hemolysis. نوع الهيموليسيس هو بيتا هيموليسيس، هذا عبارة عن جرام بوزيتيف بس بلاي سبور فورمر لما نعملها جرام ستين. بالنسبة للتريتمنت اند بريفنشن، بالنسبة للغنغرينا احنا بنعمل سيرجري، يا اما نعملها ديبريدمنت او امبيوتيشن. ديبريدمنت معناها انه نعمل له اكسبوجر تو ذا اوكسجين في الاول، اوكي، او انه يتم بتر المكان اللي صار فيه الإصابة زي هنا صار بتر، وعملية تجميل إضافة نعمل شيء ثاني. If not effective then amputation. Amputation مقصود فيها البتر. طبعا عادة هو مكان اللي موجود فيه ال يعني عادة في السيرجي بيفتحوه لفترة زمنية عشان يعرضون له الأكسجين، فإذا جاب يعني استجاب وقضى على البكتيريا ده سبب تريتمنت. If not معناها البتر، عشان يقول لك debridement أو amputation. أول شيء بدنا نعطي exposure to the oxygen في الأول عشان يقضي على البكتيريا إذا في إمكاني. If no, no effective للأكسجين then amputation اللي هي المقصود فيها البتر. واحدة من الـ antibiotics can be used for treatment of crossing perfringes كل أنواع الأمراض هي البنسلين. طبعا prevention by proper care of wounds and administration. لو صار الجرح لا سمح الله إنه نعقم الجرح ننتبه واستخدام الـ antibiotics كعلاج to prevent الإصابة بكل الأمراض اللي بسببها كروسين بيرفنجز حسب طبيعة الإصابة. نيجي للمرض الآخر هو أو another species للكروسليدم وكروسليدم بوتيلينم اللي بيسبب بوتيليزم مرض. طبعا هذا مشكلة كروسليدم زي ما تشوفين في البيبي هنا بيعمل فلاكس باراليسيس، يعني العضلة ما بتشتغل cannot contract واقفة يعني ثابتة فلاكس ثابت شلل ثابت ما يقدر يتحرك ما يقدر يرفع نفسه. طبعا هذا الكروسيديوم بوتيلينم اللي بيسبب مرض اسمه بوتيليزم بيسبب نوعين من المرض اللي هو فلاكسيد باراليسيس وكمان بيسبب فود بويزنج، بس اخطر شيء هو هذا المرض عند الاطفال هو فلاكسيد باراليسيس، اوكي. هو كونه انه هو بيفرز نيوروتوكسين one of the most potent poisons known. هذا النيوروتوكسين بيسبب فلاكسيد باراليسيس muscles unable to contract زي ما انتم شايفين هنا، والكونتاكت وذ بكتيريا نوت نيسيسري في حاله النيوروتوكسين. صعب الوصول للبكتيريا او كان نوت كونتاكت بكتيريا لما يكون في حاله النيوروتوكسين اذا موجود. في الحاله احنا بنعطي انتي توكسين في الاول بعدين نعطي انتي بكتيريا، اما الكونتاكت مع البكتيريا ما نقدر نعمل شيء. يعني هذه باي كلينيكال اوبزرفيشن الطبيب ممكن يحدد انه هذا البيبي عنده فلاكسيد باراليسيس معناها في نيوروتوكسين، في عنده كروسين بوتيلينم وسببها نيوروتوكسين، فبيعطيه انتي نيوروتوكسين انتي نيوروتوكسين وبعدين بيعطيه انتي بايوتكس عشان يقضي على هاي البكتيريا. طبعا هي كمان بسبب مرض اسمه بوتيلينم إذا راح للدماغ بيفرز نيوروتوكسين إذا بيسبب فود بويزنج. يوجوالي فاوند ان امبروبرلي ستيرلايزد كانت فود، يعني هو أكثر شيء يعني كان بي فاوند في الأغذية المحفوظة في العلب، يعني هذه اللي لما اكسبايرد كان بي كونتامينيتد باي ذيس بكتيريا كلوسين بوتيلينم. نتكلم عن الباثوجينيسيس تبع هذا اللي هو البوتيلينم توكسين. طبعا قلنا لكم هو بيعمل فلاكسيد باراليسيس. ليش بيعمل فلاكسيس باراليسيس؟ لانه هذا البوتيلينم توكسين او نيوروتوكسين اللي بيفرزه هذا الكروسين بوتيلينم انهبت ريليز اوف اسيتايل كولين. اسيتايل كولين هو اللي بيقول بيروح للريسبتور تبع المصل and tell them to do contraction. فالاسيتايل كولين اللي هو بيطلع من ال causing failure of neurotransmission prevent contraction عدم inhibition للريليز اوف اسيتايل كولين من النيورون ترانسميترز will prevent the contraction and cause فلاكسيس باراليسيس. الكلاسيك وان اللي هو اللي بيسبب كروسين بوتيلينم هو الفيد بويزنج زي ما قلت لكم، احنا بنسميها بوتيليزم. الان هذا اخطر انواع الفود بويزنج. واي؟
لانه difficulties in focusing vision and swallowing and other cranial اعراض اللي بتظهر للاصابه بالفود بويزنينج. في focusing vision يعني التركيز في النظر، عدم القدره على البلع، بالاضافه لتاثير بعض الخلايا العصبيه other cranial nerve function. بعد تناول الاكل الملوثه بالابواب بعد 12 ل 30 ساعه of ingesting toxin containing glucose food no fever والساينز اوف سيبسيس تبدا تظهر. وهذه العمليه تعمل بروجريسيف باراليسيس اوف المسلز، عشان بيصير زي البطن كانه بيصير شد يعني ما يقدر يعمل كونتراكشن، وفي نفس الوقت بيعمل ريسبيريتي باراليسيس الحجاب الحاجز، لانه العضلات ما بتحرك الحجاب الحاجز فما بيصير شهيق وزفير فبيصير صعوبه في التنفس. اذا وصل لهذه المرحله 15% من المرضى كون داي. الليس اللي هو ريسبيريتي ارست، انه لانه عمليه دوتو ريسبيريتي ارست انه توقف عن عمله لان ما في شهيق وزفير. اوكي وعلاجه يحتاج الى اللونج ريكفري. لذلك 15% من الاشخاص اللي بينصابوا بالفود بويزنينج او بهذا المرض الروبوتيزم نتيجه البارالسيس اوف ذا ماسلز او ريسبيريتي باراليسيس 15 منهم بيموتوا. They cannot يعني recovered او انه ما بيتحمل، لانه عمليه الريكفري بتحتاج لوقت طويل. القسم اللي بيضلوا يعني من 15 اللي هو 85% بيضلوا كان بي ريكفرد بس فور لونج تايم. شايفين هذا فلاكسيد باراليسيس للعضلات اللي تحت الرئه فبيمنع عدم القدره على التنفس. ليش؟ لانه الاعصاب بتفرز اسيتالكولاين هي اللي بتروح للعضلات تقول اعمل لي كونتراكشن. اذا ما وصل بريفنتد فما بصير كونتراكشن للمصل فبصير باراليسيس للمصل وبصير باراليسيس للريسبيرتوري سيستم. فهذا يؤدي الى كثير من الاشخاص بيموتوا ونسبتهم 15%. المرض الاخر اللي هو الانفنت بوتوليزم، طبعا هذا بيعمل فلاكسيد اللي هو نفس هذا اللي هنا، بس هذا بيصيب اكثر شيء البيبيز بعد الولاده وبينتقل عن طريق الام طبعا المصابه بكروسين بوتولينم. هنا اللي بيصير انه هذا المرض يعني اكثر اصابات موجوده ان يو اس، المرض هذا منتشر في الولايات المتحده. طبعا colonized large entity as normal flora not fully developed لكن toxin is produced، وهي العملية تؤدي إلى constipation, feeding problems, exhaustion and poor muscle tone. هاي العملية can cause sudden infant death and syndrome but normally infant recover. عادة الأطفال يعني إذا دخل المستشفى ويتعالج can be recovered لكن في بعض الأطفال بيموتوا. طبعا هذا المرض اسمه floppy baby syndrome اللي هو infant botulism. Okay. How to identify Crohn's botulinum? انت عارفين بيعمل food poisoning او بناخد عينه اللي هو الستول او الفوميت او الفود اللي اكله بنعملها culturing ونعمل identify the organism anaerobically in aerobic methods. Toxin can also be identified in the serum and stool and food باستخدام surgical techniques. طريقة العلاج انه الشخص هذا اللي بنصاب بالبوتوليزم بدخل المستشفى بيعطوه انتي توكسين اول شيء 1 dose of horse انتي توكسين that will neutralize about botulinum toxin. وبعدين بيعملوا له ميكانيكال فنتيليشن لانه انتوا عارفين جهاز التنفس عنده واقف فلازم يعملوا له ميكانيكال فنتيليشن حتى يقدر يتنفس. وبعدين بيعطوه انتي بايوتيك اللي هي البنسلين او الاذر انتي بايوتيكس خاصه للانفنت بوتيليزم. اوكي عشان نقضي على فيجيتيت البكتيريا بس ما بنقضي على الابواب. The toxin في هاي الحالة is inactivated at boiling temperature. The toxin can be inactivated by boiling temperature. عشان دائما نفضل نسخن الأكل. بس احنا ما راح نقضي على الأبواب. Cannot kill the spores but require autoclaving. Autoclaving اللي هي 15 دقيقة at 121 degrees centigrade. يعني هو عبارة عن steaming method يعني زي طنجرة الضغط. طبعا الاطباء استغلوا يعني شافوا هذا البوتولينم توكسين هذا اللي هو التايب اي هذا انه بيمنع الكونتراكشن المسل فصنعوا منه شيء اسمه بوتوكس. هذا البوتوكس اكثر شيء النساء او الكبار السن اللي بيحاول يخفي التجاعيد بياخذوا ابر البوتوكس هاي حتى يمنع الكونتراكشن المسل حتى يمنع ظهور هذول الرنكل ريموف الرنكل. البوتوكس وظيفته ريموفال للرنكلز اللي هي التجاعدات. هذه عباره عن انه في كونتراكشن ماسلز فيمنع تقلصات العضلات
بيعملوا لها انجكشن. هتقول لي انه هذا فيري توكسيك، نعم از فيري توكسيك، بس هي لما حضروا منه هذا البوتكس عملوا عملية تخفيف وأساس انه لا يشكل خطورة على حياة الشخص. الغرض منه هو إخفاء التجاعيد نتيجة المصل كونتراكشن. ننتقل للبكتيريا سبيشيز الأخرى هي كلوستريديوم تيتناي. هذا بسبب مرض اسمه تيتانس اللي هو اللوك جو. هنا الأبواغ سبورز فاوند ان انيمال انتستاين سويل، في أنواع من الحيوانات اسمها أو الطيور بارنيالز أند جاردنز في الحدائق. هذه most common type of infection in tetanus is punctured wound، يعني عن طريق الجروح. شخص مثلا زي هذا، مثلا هذا السلك الحديد أو يضرب فيه قطعة حديد مصدية، خاصة العمال أكثر شيء، أو واحد يمشي حافي زي الأطفال بيمشوا حافين، فإذا في زجاج أو في أي شيء في الأرض ممكن يجرحه، قد يؤدي إلى الإصابة بالتتنس. طبعاً التتنس اللي اختفى الآن تماماً نتيجة استخدام الأنتيبيوتكس. طبعاً هو بيصيب أكثر شيء أو بيعمل إنفكشن للناس اللي عندهم سيفير بيرنز، اللي بيعملوا سيرجري، اللي بتناولوا إليجال دراجز، ونتيجة تعرض من هاي الأبواق تبع التتنس يؤدي الإصابة بالكلوستيديوم تيتاناي فيؤدي لهذا المرض اللي هو التتنس. طبعاً المرض نفسه سببه إفراز تيتانوس توكسين، هو اي بي توكسين، بوتن عبارة عن اي بي توكسين، اي او بي توكسين. فلما يدخل كروسيم تيتانوس عن طريق الجروح مباشرة بيروح للنيرفز تو ذا سنترال نيرفس سيستم، وبيروح بيحطم بلوك النيورو ترانسميتر جليزين اند انهبيتور سينابسيس. المقصود بانهبيتور السينابسيس بانهبيتور الجلايسين انتي ان امينو بيتوريك اسيد، وهي العمليه بتعمل مسل سبازم. المقصود بالمسل سبازم انه برولونج مسل سبازم انه بيعمل زي الصرع، زي ما انتم شايفين هنا كيف بتحرك. اذا الانسان المصاب بالصرع ينزل على الارض ويعمل حركات اللي هي حركات الصرع. احيانا الصرع مش هو الصرع الطبيعي اللي هي موجود بسببها نتيجه مرض وراثي، احيانا الصرع بيكون سببها الاصابه بالكلوستريديوم تيتاناي اللي هو التيتانس، نتيجة إفراز توكسين هذا اللي هو التيتانوس توكسين اللي هو عبارة عن very potent AB toxin اللي هو بيعمل blocking للنيو ترانسميتر ريليز at inhibitory synapses، يعني بيعمل دمج للخلايا العصبية. أوكي شايفين التيتانوس هنا هاي هون موجود بيرتبط مع الريسبتور هنا فبيمنع المسل contraction أو بيخلي يعمل contraction، عفوا عكس بيعمل spasmodic contraction of muscles، بيعمل برولونج مسل سباز، يعني عكس تأثير اللي هو تبع الكولوستيديوم بيرفرين كولوستيديوم بوتيلينم فيؤدي لإصابة بالصرع. طبعا الانكيبيشن بيريود تبعته 4 دايز اور ماني ويكس، بيعمل باراليسيس باستيك باراليسيس، وبيعمل باراليسيس للفت اللي هو الماوث كان نوت اوبن انيشالي، ما يقدر يفتح الفم كاملة، عشان بسموها لوك جو. نسبة الوفاة نتيجة الإصابة بالتيتانوس 15-60% due to paralysis and of chest muscles leading to respiratory failure، يعني توقف الجهاز التنفسي عن العمل نتيجة paralysis of the chest muscle فيؤدي الوفاة. هذا بتصير في 15% المصابين بالتيتانوس. بالنسبة للـ identification والـ treatment، أول شيء identification can be diagnosed based on clinical symptoms الأعراض. Treatment must be done immediately. زي ما انتم شايفين هو عبارة عن جرام بوزيتيف بس اللاي سبورز تيرمينال في النهاية وراوند دائرية تيرمينال وراوند، فإذا هو عبارة عن لونج سلندر رودز على شكل ملعقة with round terminal spore وبيعمل swarming. إذا بتلاحظوا هنا شايفين swarming لما تزرعها في شوكليت أجار، هذا شوكليت أجار بيعمل swarming يعني تموجات. طريقة العلاج انه اول شيء زي ما قلت لكم، اول شيء ما دام هو بيفرز تيتانوس توكسين لازم نعطيه first dose او one dose of horse antitoxin عشان نعمل neutralization عشان نوقف هذا التوكسين، وبعدين نعطيه تيتانوس هايبر اميون جلوبالين. عندنا مريضين مصابين بنفس المرض، واحد طاب والثاني لا، فبناخذ اميون جلوبالين من الشخص هذا اللي طاب ونعطيها للشخص المريض عشان نعالجه، وهي بنسميها هايبر امينوجلوبين. او
وفي الطريقه الاخرى هو استخدام الانتي بايوتيك. اول شيء بنعطي انتي توكسين هايبر اميون جلوبولين، بعدين بنعطي انتي بايوتيك اللي هو البنسلين اند ريموفال اوف انفكتد تيشو، او الانفكتد تيشو نعملها ريموفال. طبعا هذا بيكون طبيب اعصاب مختص هو اللي يقوم بهاي العمليه، لانه اصابه في الجهاز العصبي، او استخدام البنسلين للقضاء على هاي البكتيريا مش على الابواخ. المعنى انه احنا الان كل واحد فينا لما كنا صغار كنا اخذنا فاكسين ات يونج ايج اللي هو الدي تي بي، تي اللي هو التيتنس. فاستخدامات الفاكسين هذا الدي تي بي ادى انه ظهور التيتنس از رير، يعني نادر الحدوث او نادر الاصابه بالتيتنس، لانه معظمنا ماخذين مطاعيم ضد التيتنس او ضد هاي البكتيريا. والمطعوم اللي هو هذا بينباع في الصيدليات او في المراكز الصحيه اللي هي للدفتيريا التيتنس بالاضافه للبرتوسيس اللي هو السعال الديكي. سبيشيز الاخير حنتكلم عليها هو كلوسيديوم ديفيسيل، هذا بيسبب سودو ممبرينس كولايتس اند دايرنال ديزوردرز. تذكروا هذا المختصر او هذا المصطلح تكلمنا عليه في حاله كورن بكتيريوم ديفتري. الكورن بكتيريوم ديفتري بيعمل بسودو ممبرينس بشكل بصنع لي او بشكل لي بسودو ممبرينس في الثروت او عند التونسلز، لكن كلوسيديوم ديفيسيل بيعمل بسودو ممبرينس هذا في الانتستينال تراكت. طبعا التشكل بسودو ممبرينس سببها نفس اللي عملها كورن بكتيريوم ديفتري اللي ذكرناها في الجرام بوزيتيف روتس، نتيجه تشكل الفايبرين والموكس اند اللوكوسايتس. وطبعا اللون تبعه بيكون جراي وايت اور يلو باتش اوف ذا انتستينال ميكوزا، يعني هذا بيتشكل في الانتستينال تراكت. نفس الشيء نتيجه تجمع الفايبرين ميوكاس اند ليكوسايت، فيؤدي الى تشكل او تشكل كان فورم جراي وايت اور يلو باتش اللي احنا بنسميها بسودو ميمبرينس. وين؟ في الانتستين مش في الثروت زي ما هو في الكولون بكتيريوم ديفتري. كلوسيم ديفتريسل از ماينور كومبوننت اوف ذا لارج انتستين نورمال فلورا، يعني وجوده بكميات قليله جدا في الامعاء الغليظه از نورمال فلورا. طبعا هو امتى بيسبب هذا المرض؟ انه في بعض الناس بسوء استخدام الانتيبايوتكس، استخدام الانتيبايوتك بسبريس بعض الاذر بكتيريا النورمال فلورا، فبيحفزه انه يهجم على الانسجه الموجوده في الامعاء ويسبب هذا الانفكشن. يعني هو لما يكون النورمال فلورا موجود ومغطيه ما بيعمل ولا شيء. نتيجه استخدام الانتيبايوتك والقضاء على هذه المجموعه من النورمال فلورا، اقل من انواع مجموعه كبيره من النورمال فلورا، بيحفز هذا الكروسوم ديفيسل انه يبدا يشكل بسودو ممبرينوس كولايتس. بده يحمي نفسه لانه حيبدا يظهر الاكسجين فيدخل الى الداخل بافراز بسودو ميمبرينوس كولايتس ويروح المنطقه اللي ما فيها اكسجين، بيشكل حواليه ماده او طبقه من بسودو ميمبرينوس كولايتس بسودو ميمبرينوس عشان يحميه من الاكسجين. اذا هو ما بيعمل هذا الكلام الا لما يصير مس يوز اوف انتي بايوتكس ويقضي على كثير من انواع النورمال فلورا عشان ما يظهر للاكسجين عشان ما يموت، بيحمي حاله فبيشكل لي بيطلب الفايبر تيجي والميوكس والليكوسايت وبيعمل بسودو ميمبرينوس كولايتس ديسيز زي طبقه غشائيه لونها اخضر جراي وايت ابيض يلو تحميه من الاكسجين. طبعا هذه البكتيريا لها القدره على افراز انواع من التوكسينز اللي هي توكسين A توكسين B as you can see here. طبعا هذول التو توكسينز، التوكسين A هذا از انتروتوكسين معناه بسبب كان كوز فود بويزنينج and causes excessive fluid secretion، يعني انه الشخص هذا بيفرز كثير من السوائل، وطبعا هذه فقدان السوائل بكميات كبيره يؤدي الى الديهايدريشن والوفاه، وبيعمل انتروتوكسين يعني بيسبب فود بويزنينج. بيفرز توكسين بي اللي هو بيعمل سايتوتوكسين بيدمر الخلايا نتيجه disruption للبروتين سينثيسيس and cause the disorganization of the cytoskeleton. ف both of them A وال B toxin هذه are toxins by Clostridium difficile. So the proteins that regulate synthesis of actin cytoskeleton of eukaryotic cells is the target of Clostridium difficile toxins. إذا البروتينات اللي بتحكموا في synthesis of actin cytoskeleton of eukaryotic cells هو المكان اللي بيهاجموا Clostridium difficile toxins اللي هم A وال B. There are many antibiotics can be used to treat the lower Clostridium difficile. خاصة إذا كان عبارة عن food poisoning associated with diarrhea.
فمجموعه من التوكامبيوز، او ممكن نستخدم اي واحده من هذول، هو الامبيسلين، كليندامايسين، انسيفالوسبورين، للقضاء على هذه البكتيريا الكلوستريدم ديفيسيت. طبعا نيجي للايدنتيفيكيشن تريتمنت. زي ما انتم شايفين هذا بسودو ممبرينس لون اصفر جراي في الانتستينال تراكت، طبعا بالاندوسكوبي ممكن نشوفها. العلاج انه او تو ايدنتيفاي ذيس بكتيريا، انه نعملها زراعه كلتشر انيروبيك كونديشن، باخذ عينه الستول اند ايدنتيفاي باي روتين انيروبيك بروسيجر، او نستخدم اللي هو سيرجيكال تكنيك اللي هو الاليزا، او نعملها جينيتك ستادي اللي هو بولاميريز شير رياكشن. بالنسبه للتريتمنت هو استخدام ديسكونتينيو ذا دراج، يعني استخدام علاج الادويه، فلويد ريبليسمنت، يعني اذا كان هو بياخذ اي دواء مثلا لازم يوقفه، ديسكونتينيو دراج اذا بياخذ اي دواء بيوقفه، ويعطوا له يدخل المستشفى بيعطوه سوائل عشان يعوض السوائل اللي فقدها، فلويد ريبليسمنت عند ريك دريب. وممكن يستخدموا انتيبيوتيك زي فانكومايسين او ميترندازون ميبيوز از علاج تريتمنت. هتقولي هذا اللي قبله لايش كان؟ هذه مانيا بريدسبورت بيشنت تو انتيبيوتيك اسيسيد دايريا، اللي هو مرتبطه بالدايريا هذه، اذا كان دايريا سبب كوزنتيف نستخدم هذا الامبيس كلوندامايسين سفالسبورين. لكن بالنسبه للبسودو ممبرينس كولايتس، العلاج استخدام فانكومايسين اند مترو نيدازول كان بيوز عشان نعالج بسودو ممبرينس كولايتس، نستخدم فانكومايسين وميترو نيدازول كعلاج. هاي بتكون احنا خلصنا من جماعه الكلوستريديم. الان ننتقل نتكلم عن انيروبيك جرام نيجاتيف رودز. جماعه الانيروبيك جرام نيجاتيف رودز كلهم الصفات المشتركه فيهم انه كلهم موجودين از نورمال فلورا في الاورال كافيتي، في اللور جاس انتستينال تراكت، وموجودين في الفيميل جينيتال تراكت. frequently recovered from infection in various parts of the body. يعني هم عاده اذا عمل infection can be recovered. في كثير من أجزاء الجسم كان بي ريكفرد باي إذا أصيبوا بالأنيروبيك جرام نيجاتيف رودز، يعني لا يشكل خطورة على حياة شخص زي الكلوستريديوم. طبعا من أهم الأمراض اللي ممكن يسببوها إنه هو بيدخل عن طريق التروما الجروح، أو نتيجة عارفين الأبندكس الزايدة لما يصير لها رابتشر، خاصة عند الجماعة اللي هم إيمون كومبرايز بيشنت، فبيعمل انفكشن. يعني هو أكثر شيء بيعمل مشكلة لجماعة جرام نيجاتيف رودز أنيروبيك، ما دام اذا الشخص مناعته قويه وشغاله نو بروبلم، اف ذا اف هي بيكام امينو كومبرومايز فور اني ريزن، هنا هو بيعمل لي مشاكل وبيعمل لي امراض، بيعمل ابسيسز، لوكالايزد ابسيسز اند ماس، يعني ابسيس يعني تقيحات والتهابات موضعيه او في مكان واحد وبكميات كبيره ماس. طبعا هذا الانفكشن وذ is with mixture of aerobic and anaerobic organism، يعني هو ما بيشتغل لوحده، لما يصير انفكشن بيعمل انفكشن بمساعده الايروبيك بكتيريا. يعني لما الايروبيك بكتيريا بيهجم عليك على الجسم لا سمح الله، كمان هو بيهجم، ما دام لانه الايروبيك اصلا ما بيهجم الا لما يكون في نقص مناعه، فلما يعني هو ما بيشتغل لوحده، وانه بيشتغل مع الايروبيك بكتيريا also عشان يسبب امراض. فالايروبيك اورجانيزم يوز ذا اوكسجين بروفايدنج فافوربل انفايرمنت فور انيروبيك اورجانيزم، عشان هيك هو الان بيتحرك. لما يتحرك الايروبيك، ليش الايروبيك؟ لانه بيستخدم الاكسجين، بيكسر الاكسجين هذا بافراز الكاتاليز. انا بتكلم عن ايروبيك لهم قدره على افراز انزيم كاتاليز بروفيسور ديسميتاز بايز بيسميتاز اللي بيكسر الاكسجين، فلما كسرهم دغري هذا بياخذ راحته، الايروبيك بيتحرك بيهاجم كمان. البكتيريا اللي هي عباره عن جرام نيجاتيف رودز اكثر واحد معروف اللي هو البكتيرويدز، هذا عباره عن جرام نيجاتيف رود، سيلندر رود كوكوباسيلاي، وفيها كبسول انتي فاجوسايتيك لونه احمر هنا، موجود في المنطقه اكثر شيء منتشر او موجود از انيروبيك في المنطقه اسمها القولون از نورمال فلورا. common cause of serious infection، بسبب عده امراض لظروف معينه خاصة النقص المناعي. Only cause disease when they gain access to the tissue or blood during surgery or trauma. لأنه هذه الأشخاص يعني لما يوصل الأنسجة نتيجة نقص المناعة معناه إنه he can damage الأنسجة أثناء عمليات الجراحية during surgery، ممكن يروح للدم فبيعمل مشاكل. عفوا.
أو عن طريق تروما اللي هي عن طريق الجروح. أهم أو أخطر أنواع سبيشيز هو بكتيروس فلاجيلاس. أهم الأمراض بسببها هي بكتيريميا، يعني بروح للدم. بيعمل كمان بيريتونايتس، اللي هي أعتقد إنه هذا أمراض الأسنان، بيريتونايتس and or abdominal abscesses in the abdominal cavity، اللي هو البطن بيعمل مشاكل في الابدومينال كافيتي كمان، ابسس، تقيحات والتهابات. To identify bacteroides flagellus، بيعمل false meningitis exudate from anaerobic lesions، يعني المكان اللي بيعمل حق تقيحات والتهابات بيعطينا رائحة كريهة، false meningitis. فبناخذ هذه الليجنز، ناخذ من عينة هذا الاكسيدس اللي هي من الليجنز، نعملها جرام ستين ونعملها جروث بلوت اجار انيروبيكالي. الباس للتقيح كان بي انالايز فور شورت شين فاتي اسيد، لان هو انيروبيك ففي تفاعلات كيميائيه ممكن كان بي ديتكتد باي يوزنج جاز كروماتوجرافي، هذه جماعه البايوكيمستري بيعملوها. بالاضافه كان بي يوز بايوكيميكال تيست مثلا زي الشوجر فرمنتيشن باترن، نجربوا على المجموعة السكريات زي الجلوكوز، لاكتوز، ساكروز، مانوز، ساكروز، نشوف ده بيعمل فرمنتيشن ولا لا to identify this bacteria. بالنسبة لعلاج البكتيريوس فلاجيلاس، طبعا المشكلة هاي البكتيريا انه انتيبايوتيك ريزنت بيج بروبلم، انه هو ريزنت لكثير من الانتيبايوتكس. افضل علاج لهم في الوقت الحالي هو ميترونيدازول. الطريقة الأخرى لعملية تريتمنت الإصابة بكتيريوس فلاجيلاس إنه نعمل سيرجيكال درينج أوف أبسيسز، أو نعمل له بري أوبيراتيف أنتي بايوتيك اللي هو سيفوكسيتين تو بريفنت بكتيريوس كونتامينشن دورينج سيرجري، يعني تنظيف مكان الجرح أو مكان اللي حنعمل فيها العملية الجراحية باستخدام أنتي بايوتيك، يعني نعقم مكان اللي حنفتح فيها العملية اللي هي متوقع الإصابة بالبكتيريوس فلاجيلاس حتى ما يسبب تفرق الدم، مش بيستخدم انتي بايوتيك. That's all guys. إن شاء الله تكون صوتي واضح المرة إن شاء الله. و if you have any question please let me know. Can you send through the email? I hope that I will answer you. And I will answer you actually as soon as possible إن شاء الله. والسلام عليكم ورحمة الله.